سڀني جي وچ ۾ اسان جو ديولالي جي شان، اسان جي اسڪول جي شان، اسان جي ناسڪ جي شان شري نريش جي ڪاڙا سر کي مان هاڻي آمنترن ٿو ڪيان، انهن کي مان اڄ پنهنجي منچ تي گهرايان ٿو ۽ انهن جي ٿوري جي اندر توهان کي هڪ پريچو ٿو ڪيان. اسان جي ناسڪ ۾ جتي ڪجهه گهٽ هجي اتي نريش سيٺ بيٺو هوندو آهي. معنيٰ ننڍي چوڻيء ۾ وڏي ڳالهه ۽ مان کي ڏاڍو خوشي ٿيندي آهي. معنيٰ نريش سيٺ جيترا به انهن وٽ انويٽيشن ويندا آهن، سڄي ناسڪ مان هر هنڌ پهچڻ جي ڪوشش ڪندا آهن، ڀلي 5 منٽ اچن، 10 منٽ اچن، 2 منٽ اچن، پر ڪنهن کي به ناراض نه ڪندا آهن. مان پون جي کي چوندس اهڙو اسان جي ديولالي، ناسڪ، مهاراشٽر جي ستاري کي شري نريش جي ڪارڙا کي سڀن جي سامهون آڻيو وڃي ۽ انهن جو هڪ سٺو سو انهن کي سواگت ڏنو وڃي. پون جي. اچي ويا نريش جي، اچي ويا Naresh ji, sorry for late. Naresh Seth ٿورو توهان کان معافي گهرندس. هري اوم، هري اوم، جئي جهوليلال. توهان کان معافي گهرندس، اڄ جو پروگرام ٿورو جئي جهوليلال. اڄ برسات هئي ڪلياڻ ۾ به هتي به، ته ٽيڪنيڪل ٿورو پوائنٽ جي ڪري توهان جو اسان ٿورو وڌيڪ وقت توهان اسان لاء انتظار ڪيو، مان ان لاء ٿورو توهان کان معافي ٿو گهران. ۽ اسان جي سنڌي سماج جو اتهاس اڄ اسان جو ٽيون ڏينهن آهي، ته ان جي باري ۾ توهان ٻڌو ته اڄ جي حالتن جي اندر اسان کي ڇا ڪرڻ کپي ته اسان جو سنڌي سماج گڏ رهي، سنڌي سماج جي اڳيان پرگتي ٿئي، ان لاء اسان ڇا ڇا ڪرڻ کپي، اهو ٿورو اسان جي سڄي جيڪي ڀارت جي اندر ۽ ڀارت کان ٻاهر جيڪي اسان جا شروتا آهن اهي توهان جو انتظار ٿا ڪن ۽ انهن کي پنهنجو توهان ٻڌائيندا. هري اوم، سڀني ڀائرن کي جئي جهوليلال. جئي جهوليلال. سڀ کان پهريون ته چاولا صاحب جا لک شڪرانا جيڪي هي پروگرام هن طريقي سان شروع ڪن ٿا ۽ سڀني کي جوڙين ٿا، سنڌين کي جوڙين ٿا. سڀ کان پهريون ته مان چوندس ڪي اسان وٽ سنڌ نه رهي پر سنڌيت رهجي اچي، سنڌيت اسان جي رهندي اچي، ان جي مٿان ڪم ٿيڻ کپي. سنڌيت تڏهن رهندي جڏهن اسان پنهنجي ٻولي رکنداسين. مان جن جن مهانوڀاون جو ڳالهائڻ ٻڌو، سڀني ان ڳالهه جي مٿان ڳالهايو ڪي پنهنجي ڀاشا اڳيان رهي، پنهنجي ڀاشا ڳالهائي وڃي، گهر ۾ سنڌي ٻولي ڳالهائي وڃي. ته ان ڳالهه کي شروع ڪرڻ جي لاء ته اسان کي هي انيشيٽو وٺڻو آهي. ڀاشا سان گڏ ٻي ڳالهه جيڪا آهي ڪي پنهنجي سماج کي گڏ کڻي هلڻ. ڪيڏي مهل ڪنهن پنهنجي سنڌي ڀاء تي ڪوئي ڏکيو وقت آ يا ان کي ڪنهن ڳالهه جي ضرورت اهي، ان کي سپورٽ ڪرڻ، ان کي اڳيان کڻي هلڻ. تان مارواڙي سماج ڏسو، گجراتي سماج ڏسو، جيئن ٻار وڏا ٿين ٿا، انهن کي ڪنهن نه ڪنهن منچ تي اهي اڳيان آڻين ٿا. تيئن پنهنجا سنڌي ٻار، سنڌي ڀائر به ڪنهن ڳالهه ۾ گهٽ نه آهن، هر فيلڊ ۾ اڳيان وڌيا آهن، پر گهٽتائي آهي ته گڏ ٿيڻ جي. ايڪتا جي جيڪا ضرورت آهي پاڻ کي ڪي اڄ ته سڄي دنيا آن لائن آهي، اڄ ڪنيڪٽ ٿيڻ به ڏاڍو سولو آهي ته ڇو نه پاڻ ان ڪنيڪشن جي ٿرو پنهنجي ايڪتا وڌائي وڃي، ڪنهن نه ڪنهن طريقي سان سنڌي ڀائر پاڻ ۾ ڳنڍيل هجن. ۽ سڀ کان پهريون ته هيئن آهي ڪي سنڌ ڇڏڻ کان پوء اسان جو هر ڀاء هر شهر ۽ هر ڪنٽريء ۾ آهي ته ڪنيڪٽ ٿيڻ جيترو سولو پنهنجي لاء آهي اهو ٻئي ڪنهن جي لاء به ڪانهي. اسان وٽ ڪوئي ايندا آهن ڪي ڀائي توهان جو ڪوئي دبئي ۾ سڃاتل آ، اسان چونداسين ها سڃاتل آ، يو ايس ۾ سڃاتل آ، ها ڀائي اسان جو سڃاتل آ. اسان جا سنڌي ڀائر هر هنڌ آهن، هر هنڌ ڪم ڪار ڪن ٿا، پنهنجو ٺاهي ويٺا آهن، محنت ڪري هر ڪا ڳالهه ڪري اڳيان وڌي رهيا آهن. ته منهنجو اوور آل ڳالهائڻ جو طريقو يا ڳالهائڻ جو جيڪو پرپز آهي ان ۾ منهنجو ٻن ڳالهين جي مٿان ئي زور آهي. هڪ ته اسان جو سماج گڏ ٿئي، ٻيو اسان جي ٻولي گهر ۾ ته به ڳالهائي وڃي. نه ته جيڪو ڊپ آهي هڪ ٽائيم کان پوء پنهنجي ٻولي ماڻهو وسري ويندا ۽ ڳالهائي نه سگهندا. گهر ۾ هندي ڳالهائڻ، انگلش ڳالهائڻ جي بدران سنڌي ڳالهائڻ. ساڳئي وقت تي پاڻ ۾ ميل ميلاپ ۽ گيٽ ٽوگيدر ڪيئن ٿئي ان جي مٿان آن لائين ميڊيا جو سپورٽ وٺي ڪري هر ڪنهن ڳالهه جو ڪم ڪيو وڃي. مان سڀني اسان جي حسانند سر ڳالهايو، ڊاڪٽر صاحب ڳالهايو، سڀني ٻڌايو، سڀني جو چوڻ هر ڪنهن جي شروعات اها آهي ڪي سنڌي ٻولي بچايو، سنڌي ٻولي بچايو ۽ هيء اڄ ڏاڍي وڏي ضرورت آهي ڇو جو هاڻي جيڪي اڄڪلهه جا ٻار آهن اها جيڪا سنڌي ڳالهائن ٿا اها 50% پيورٽي تي آهي، ان ۾ اڌ هندي ٿا ڳالهائن، اڌ انگلش ٿا ڳالهائن، تڏهن وڃي ڪري ڪائي اها 50% سنڌي ڳالهائڻ ٿئي ٿي پئي ته اڃا ڪجهه ٽائيم کان پوء پنهنجي ڀاشا جي حالت ڇا ٿيندي ۽ ان جو مطلب ڇا رهندو ته ان ڳالهه کي ڌيان ڏئي ڪري پنهنجي ڀاشا کي اسان کي اڳيان وڌائڻ کپي ۽ پنهنجو پاڻ ۾ ايڪتا وڌائڻ کپي. ساڳئي وقت تي اهڙو ڪوئي به کيتر ڪانهي، ڪائي ايريا ڪانهي جنهن ۾ سنڌي پنهنجا اڳيان نه وڌيا هجن. هڪ ڳالهه اها ڇڏي سي ته اسان ڪنهن به ڳالهه ۾ گهٽ به ناهيون پٺتي به ناهيون. مان چوندس پنهنجا سنڌي هر هنڌ وڌن، وجهن ۽ سکي رهن. نريش سيٺ توهان جيڪو سنديشو ڏنو آ اهو سنديشو لکن ۾ هڪ آ. اسان جي اندر سڀ ڳالهيون آهن. اسان جي اندر سڀ ڳالهيون آهن. اسان جي مٿان ڪڏهن ڪڏهن مذاق جي اندر چيو ويندو آهي ڀئي هڪ جيل جي اندر سڀني سماجن جا جيل ماڻهو رهندا هئا ۽ جيلر سڀن کي پنهنجي پنهنجي سماج سان گڏ بند ڪيو هئائين پر سڀن جي جيل جي مٿان ڇت ئي هئي، سنڌين جي جيل مٿان ڇت نه هئي. ته هڪ ڄڻي پڇيائين ڇو؟ چي هي ڪڏهن به نه ڀڄندا. چي ڇو ڀائي ڇو نه ڀڄندا، هي ته سڀن کان هوشيار آهن، سڀن کان هڪدم هي آهن. چي نه نه هي ٽنگ کچڻ ۾ به هڪ ٻئي جي هوشيار آهن، توهان جيڪي اها ڳالهه ڪئي پهريون اسان هڪ ٻئي جي ٽنگ کچڻ بند ڪيون ۽ هٿ وڌائڻ شروع ڪيون. اهو ئي ميسيج مون کي سڀني کي ڏيڻو آهي ڪي ايڪتا رهي، پاڻ ۾ هڪ ٻئي کي کڻي هلون، ٻيو سماج تان ڏسندا ڀلي سماج جي گهڻ به گهٽ آهي ان کان پوء به هڪ ٻئي کي کڻي هلندا آهن، هڪ ٻئي کي سپورٽ ڪندا آهن، اهي ڳالهيون اسان ۾ به هئڻ کپن. توهان سنڌي سماج جي ناڙيء مٿان هٿ رکيو آ. سنڌي سماج جيڪي ڊاڪٽر وٽ ويندا آهيون ۽ ناڙي چيڪ ڪندا آهيون ڪون سا بيماري آهي توهان صحيح بيماري ٻڌائي آ ۽ اسان سڀ ڄڻا سڀن کي توهان جو جيڪو سنديشو آهي اهو ڏيڻ جو هر ايپيسوڊ ۾ اسان ڪوشش ڪنداس ڀائي ساٿي هاٿ بڙهانا ان سسٽم جي مٿان جي هلنداس ته اسان جو سماج اڃا ان کان اڳرو ٿيندو اڃا ان کان وڌيڪ ٿيندو ۽ مان توهان سڀن کي هاڻي نريش سيٺ کي مان ڌنيواد ٿو ڏيان اڄ اسان جي وچ ۾ آيا ايڏو بزي شيڊول ڪڍي ۽ مان سڀن کي اهو به ٻڌائيندس ته نريش ڪارڙا جي شنڪر ايجوڪيشن سوسائٽي جا ئي اسٽوڊنٽ آهن معنيٰ مان به آهيان پر اهي به آهن اڄ اهي سڄي دنيا جي هن مٿان تاريا وانگر چمڪن ٿا ڀڳوان انهن کي اڃا وڏي عمر ڏي اڃا اهي سڄي پريمنڊل جي اندر چمڪن ۽ جتي جتي ڪائي شيء گهٽ هجي اتي اتي اسان جا نريش سيٺ هميشه پهچندا آهن ۽ هميشه پهچندا رهندا سائين جئي جهوليلال. Thank you sir.